सब्सक्राइब कीजिए नाद की बहार चैनल को और लेटेस्ट अपडेट के लिए बेल आइकन को लाजमी प्रेस कीजिए ताकि आने वाली नई वीडियोस की नोटिफिकेशन आपको मिल सके। क्योंकि सारा कुरान हुजूर दी नाद है। कोई बंदा पंजाबी दे विच नाद पढ़ता है हुजूर दी नाद सिर्फ हुजूर दी है, क्योंकि पंजाबी विच पढ़ो तो नाद हुजूर दी, उर्दू विच पढ़ो तो नाद हुजूर दी, पूर्वी विच पढ़ो तो नाद हुजूर दी, सराइकी विच पढ़ो तो नाद हुजूर दी, सिंधी विच पढ़ो तो नाद मेरे आका मुस्तफा दी, हजरत मोहतरम हर जबान विच अरबी विच पढ़ो तो नाद मेरे आका दी, हजरत मोहतरम कुरान पढ़ो तो नाद मेरे आका दी। सुभान अल्लाह वारे दिन अल्लाह करे जरा बंदा दो माथा नु चावे छले बनावे सीने ते जोर लावे से साथ नदी के जावे। देखो ये और जोर बोल सुभान अल्लाह, जरा मुस्कुरा के बोल सुभान अल्लाह, दो माथा नु लहरा के बोल सुभान अल्लाह, क्योंकि हजरत मोहतरम सारा कुरान मेरे हुजूर की याद है। अल्लाह रब्बुल इज्जत कुरान पाक की पहली सूरत सूरत अल फातिहा हुजूर अलैहि सलाम व सलाम की याद पढ़ी। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन सूरह फातिहा हुजूर की याद अलिफ लाम मीम जालिका मुस्तफा
جناب نور چشتی صاحب تشریف لے آئے، تمام باشکان مصطفیٰ کی طرف انہیں دیا تھا رہیاں کو خوش آمدید۔ ایک بار جی کا سینے کا زور لا کر سبحان اللہ، میں یہ بھی دلی سبحان اللہ والے بھی نہیں تو مطلب دے جھنڈے بنا کے تیرے لا کے گج کے بول، جڑا بندہ بیمار ہے ہاتھ کھڑے نہیں کر سکدا اونوں چھٹی کے، تے جڑا بندہ تندرست ہے اللہ کرے جڑا بندہ تو مطلب دے جھنڈے بنا کے تیرے لا کے بولے یا اللہ اگر بیمار ہے تے او تندرست ہو جائے۔ جڑا یہ سینے کا زور لا کے بول سبحان اللہ، تے ہر سو پر یہ حقیقت رب کا فضل تھا، اے محبوب تمہارا خدا تو نہیں اتنا عطا کرے گا شوق جو ہے پیار سہن گم تھی بہنا سونا آدھا سر آ جاتا ہے نت روز طریقہ بہنا سونا آدھا ہے نا سر آ جاتا ہے نت روز طریقہ مت بانا، یہ بھی نہیں سمجھتا کوئی گل نہیں، میں ماجری پنجابی جس طرح کہا کہ گیت نبی دے گا دے رانی کتے لاکھ بول سبحان اللہ کہ گیت نبی دے گا دے رانی محفل کری سجا دے رانی او پیارے نبی دے پیار کا صدقہ اسی بھی جنت جان دے رانی پیارے نبی دے جڑا جڑا جانا چاہندا ٹل رہا کہ بولے سبحان اللہ کہ پیارے نبی دے پیار کا صدقہ پیارے نبی دے پیار کا صدقہ اسی بھی جنت جان دے رہ کے، اے بھی نہیں سمجھے تے کوئی گل نہیں، میں لاہوری پنجابی دے وچ اس طرح کہہ لواں گا کیونکہ کہ آخری بولی رہ گئی ہے، اس تو پہلے لاہوری پنجابی کہ نبی حضرات محترم ذرا ایک بار کے سینے دا زور مار کے بول سبحان اللہ کہ مدینے دی مٹی کڈائی تو بعد دے مدینے دی مٹی کڈائی تو بعد دے کیڑی شے نبی دی کڈائی تو بعد دے اسی لڈواں شڈواں دے کاٹی شوقیاں ساڈے آقا دا نام ہی مٹھائی تو بعد دے اسی لڈواں شڈواں دے کاٹی شوقیاں ساڈے آقا دا نام ہی مٹھائی تو بعد دے، جے وی نہیں سمجھے تے کوئی گل نہیں، میں اپنی راوی دی پنجابی اچ اس طرح کہاں گا کہ نبی دے نام دے جے مہر لبے تے وان کے شربت دے پی جڑی حضرات محترم اس بولی وچ آخری شعر اگلے مہمان نات خان دا ذرا ایک بڑے گج کے بولو سبحان اللہ، نہیں ایڈی ڈیلی سبحان اللہ والے دی نہیں، جن دے ہاتھ حاضری اپار دا تھا تو قیمتی نے بالکل گوڑے اگے لکا کے رکھے تے جڑا پائتا دے دل دا نوکر ہے لنگر کھاندا ٹیلے لاوے تے نو چاوے گج کے بولو سبحان اللہ، نہیں ہوتی
ਨਹੀਂ ਹੁੰਦੀ। ਤੇਰਾ ਨਾਂ ਗੱਜ ਵੱਜ ਕੇ ਲੈਂਦੇ ਹਾਂ, ਸੁਣੀਆਂ ਤੂੰ ਮਿਣ ਮਿਣ ਨਹੀਂ ਹੁੰਦੀ।